اور حضور پاک صلی اللہ علیہ وسلم اسے بننگ ٹی ءِ۔ پائے انت فاطمہ، این حسین آیا، کنا حسین نا ہڑتوما خنپسہ ہرانگاٹو۔ حسین اور حسن ہڑتوما خنپسہ ہرانگاٹو۔ پائے یا رسول اللہ، ہفتہ سے ارغ اراٹی ننا افک، ہفتہ سے لنگڑی، ہفتہ سے لنگڑی۔ ای اور حضرت علی او چنکنو کنے تنگ کیرہ داڑے۔ اینو حضرت علی ءِ پوریا اس ملانے، اینو ڈہاڑی اس ملانے تہ فلان یہودی اودے پارینے کہ بس دیر کشا گڑا داخہ ہلار چوڑ نے، و ہمو ہنا کہ کنے تنگ کریر اوڑتون راہی کریر۔ اللہ نا نبی صلی اللہ علیہ وسلم پیش تنگ پٹسا پٹسا ہنا کہ حضرت علی دیر کشنگ ٹی ءِ اور حضرت حسن اور حسین ہندان مشتی ٹی چنکو گوازی کننگ ٹی ءِ دے آ۔ اللہ نا نبی ءِ خنار۔ اسٹ دانگان اسٹ اینگ۔ بھاکر شک۔ اللہ نا نبی خشتان تا چوکک، جوڑان تا تا چوکک اور فرمائے پی، ریحانی کنا پھل ئنا خوشبو کن۔ فمن احبہما فقد احبنی، ہر کس دافتے تو محبت کرے، کن تو محبت تو محبت کرے۔ ومن ابغضہما فقد ابغضنی، ہر کس دافتے تو دشمنی کرے، کن تو محمد تو دشمنی۔ خمب ٹی ہلک۔ علی، انت کننگ ٹی دا دے آ؟ کنا نواسہ غاتے دا دے آ انتے خوار کننگ؟ اے آقا، ای دیر تو کشانٹ، منہ دانہ کنے ہلار نا ملانے، و ہڑتوم آتے تا تسنٹ، و کنگنو سیر کرینٹ۔ داسہ اسہ ارا ڈولی کشیو تاکہ ارا مسہ دانہ ہلار نا پین کنا دوٹی مرے فاطمہ کن۔ فرمایا فرا حضرت علی تینا ڈول آتے کشا او دا ہلاتے ہلک۔ اسٹی تا حضرت علی تینا کوپہ آ تخانے اور اسٹی تا محمد رسول اللہ تینا کوپہ آ تخانے۔ ہترنگ ٹی ورا۔